مون کي ڪنهن ٿي کير پياريو، پيار منجهان ٿي گود ويهاريو، خوش ٿي هر هر مون ڏي نهاريو، منهنجي امڙي. پنڌ ڪندي جو ڌڪو کاڌم، ڪنهن کڻي ٿي ڇاتيء لاٿم، پيار منجهان ڀاڪر پاتم، منهنجي امڙ. او چٻر! مٽي ۾ نه کيڏ، وري توکي ڪير وهنجاريندو؟ توهان مون ته مان بيزار ٿي وئي آهيان. سڀن ماين کي ڪچي پڪي زنانين کي خوشي کدڙي جو السلام عليڪم. وعليڪم سلام اچ اچ. آئي هائي سڪي اڃا شروع نه ڪيو اٿو مان سمجهيو ختم به ٿي ويو هوندو. فقير ٽي بجي جو سڏ ڏنو ماني هاڻي رنا اينديون پنجين بجي خبر ته اٿي سڄي سر جي. کي زبر ک دال زير دڙئي ايڙي خوشي کدڙي. خوشي کدڙي کلو هڻئي، اڃا تميز نه سکيو آن، وري ننڍائي نه سکيو آن، ڪتيء جا پڇ، هن کي ارڪان ته سيکار نه. ڇاهي چٻرا ڇا تي بود ڪيو ٿي؟ گهر آئي ماڻهو مزمان جي عزت ڪندو آ ڪنه؟ کي زبر خ دال زبر د، لک لعنت نه هجئي، بئي بي سين زبر س تي الف تا، بورينڊا، فقيرن سان نه ڦٽائي ته سڄي زندگي نه لوڙيندو وتين. پوء ائين پنندا ڇو آهن؟ مان چيڙائيندومان، هل، هونء به منهنجي ڀاء جي رسم آهي نه، ڪهڙو هن جي ڀاء جي رسم آهي، هل. حيا سک بڇڙا، حيا سک، ماڻهن ۾ ويهارڻ جهڙا ئي ناهيو. نه چوينس، هن ويچاري جو ڪهڙو ڏوهه آهي، هن جيڪو ڏٺو آهي اهو ئي ٿو ڪري، اهو ته خدا کي چئون نه جنهن اسان سان ڪئي. ڏاٽي سان سسي لڻنديسانء، بيستا، فقير کان معافي وٺ، فقير به ته الله جي مخلوق آهن نه، تو جهڙا ٽمرڙا ڇا ڄاڻين. سڄو ڏينهن اهو منهن سان کٽ جي سان ٻڌي ڇڏينديسانء، ڇيلي وانگي ڀلي ٻيڪ ڪي، پوء به نه ڇڏينديسانء. معافي وٺ هن کان. پيستا ڇورا، نه ڪنهن رهائي جاء نه ڇايو، بس خير به رک دال به رڌ. لک لعنت نه هجئي. او ڇوريون، ڇڏيو هاڻي سنبت کي، گهڻي توهان جي سنبت ٿي وئي. جود ڪيو. چاچي هل ته هلون، هي شوديون هن مهل ڪونه اينديون. هي چهٽ مهٽ ڪنديون، بليچان ڪنديون، پنهنجي دانگي ملينديون، وار استري ڪنديون. ٻيو ته ٻيو اڄڪلهه واري ڇا ٿيون ڪرن ئي. اصلي جيڪي ڀروان اٿن اهي ڪوڙا آهي وري پنسن سان ٻيون ڀروان ٿيون ڪڍن. انهي ڏينهن جو مان وڃان ته مانواري نونهن مڇان ٿي بيٺي لاهي. مان کي انصاف وٺي ويو. مان پڇيومانس مان چيو دهڙي هي ڇا ٿي ڪرين پئي؟ ته شڪي به ڪونه ٿي. اڃا وري مان کي اٿي لوظ اهڙو انگريزي جو ٻڌائي ڇڏيائين جو مان حيران شيس، مان کي عبرت وٺي وئي. چي مان اپر لشٽ ٿي ڪيان. آئي مان چيو هي ته مان کي جيڪو آ سو قيامت جي نشاني آ. هو تواري دهڙي انهي ڏينهن ڀاء کان ڏهي ۽ آنو گهرايو اٿئي. مان چيو پيٽ ۾ کائيندي، وٽي ۾ اچ ۽ لاٿئين. مان به ويٺي هجان ماني پئي کاوان ته ڀاڄائي کي سڏ ڪري چوڻ لڳي ته مان کي مٿي ۾ وجهه. مان رکي ماني ڏسندي ويس هن ڇوري کي ته ٽڪي جو شرم نه ٿيس تي سڄو وارن ۾ وڌئين مانجو اندر ئي سڙي ويو. الائي ڇا ڇي ويو آ ماڻهن کي چاچي الائي ڪهڙا سستا نشا پتا ٿا ڪرن پيا. هو ننڍڙن کون ننڍڙي سڪي انهي ڏينهن وئي آيانس ته ڪارو ٻوٿ ڪيون ويٺي آ. مان چيو هي ڪنهن هن کي دانگي ملي آ. پوء پڇيومانس مان چيو اهو ڇا ڪيو ٿي؟ چي مان ماسڪ هنيو آ. مان چيو ماسڪ وري هنيو ٿي ته مان چيو ڀلا گهڻا پئسا ڀريئي؟ چي 50 رپين جو انهي جو ڀريو آ ماسڪ جي پتي وتم اها هنئي آ. مان چيو مان وري صلاح ڏني مانس مان چيو مانجي جيڪو آ سو تئو پيو ٿي گهر ۾ اهو کڻي وڃ پاڻ کي مل پوء جيترا به ٿين مان کي پئسا تون 50 رپيو ڏي پوء جيترا دفعا تون هڻ. مائي شڪي به ڪونه پئي ٿئي قرآن تي هنيو نه هيو مان کي شرم پيو اچي. آئي اهو دور به پري ناهي جو ماڻهو منهن کي مٽي مليندا ۽ چوندا ته هاڻي اها به سهڻو ٿي ڪري. اهو دور به چاچي اچي ويو ٿي. ان ڏينهن مان چپو سان گڏ ويٺي هجان منا ۾ ڀوڳ پيا ڪيون ته ڏسان ته ڪوٺي مون اها ماواري نونهن ڊينبي ٿي نڪرندي اچي پئي. منهن تي مٽي مليل آ ۽ اچي ٿي جلدي جلدي تڪڙي تڪڙي. مان چيو هن مائي کي ڇا ٿي ويو. اچي ڪري مان کي چوڻ لڳي ته مان ملتاني مٽي هنئي آ ۽ توهان کلايو نه مان کي جو مان کي گهنج پوندا ٻوٿ تي. مان حيران شيس مان چيو هن مٽي ڇا ڪا هنئي آ. مان کي مائي انصاف وٺي ويو عبرت وٺي وئي پر هن کي ٽڪو پئسو شرم نه اچي. قيامت ويجهي آ آئي اڃا خداء ڀلا ڪهڙيون ڏيکاريون ڏي. هي ڇوريون هلنديون به الائي نه هلنديون مان کي ته انهن جي سنبت تي انصاف ٿو وٺي. چاچي تون بيهه ته مان هنن کي ڪن کان وٺي ڇڪي ۽ وٺي اچان ائين مان کي ڪونه ٿو لڳي ته اينديون تون هتي بيهه. لوليندس ٻارڙي کي ٻار ته سونو هار آ ٻار ته سونو هار آ جوليء جو سينگار آ. ٻار ته سونو هار آ، جهوليء جو سينگار آ. او لولي ڏيندس ٻارڙي کي ٻار ته سونو هار آ. لولي ڏيندس ٻارڙي کي ٻار ته سونو هار آ. خوشي تون اڳي مزا ڪندي هئين، تو واري سنگتياڻي به جيڪا آئي هئي پر ۽ تون هئين سڄو گهر مٿي تي کنيو هو. هن دفعي به ڪو ٽاڄو ڪر ته ماڻهن کي مزو ته اچي نه. تون به اڳي کان مٽجي وئين آن، هڪ بندري ٻيو هيڏو ڍڍ ڪڍيو ٿي، ڄڻو ڪنهن کوتي تي دلو ٻڌي ڇڏيو آ. وڏي حرامزادي آ الا سو چاچي وسائي تون به ڪا ڊانس بانس ڪر، چپو جي شادي تي ته تون وڏيون ڊانسان ڪيون. ماکي آئي گوڏي ۾ سور، مان هاڻي ڊينسن جهڙي آهيان. هي جو ٻه ڌچريون آنديون اٿم آهي ڍيٻري ۽ ڊينبي ته انهن کي نچراء نه. اتي ڇا ڪرني، ڪوٺي جو در بند ڪري چپو جي ٽيپ تي ڍمڪي تي ڍمڪو ٿيون ڪرني. اهڙيون ڇوريون، ڊينسر. چاچي انهن کان به ڪرايان ٿي، پر ٻه ٽي هٿ پير تون به هڻندينء ته مانجو پٽ سدورو ٿيندو. چڱو خوشي ڪڍ ڪو سهرو ته اسان به ڀلا کنڀڙا هڻون. ناسي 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 چولو پائي پائي گهمي ٿو گهمي ٿو تون ڪير آن ڪٿان جو شهر ۾ اڳي نه توکي ڏٺو آ او سهڻا او سنهڙا ٻڌاء نالو اٿئي ڇا هي چهرو هي جلوو ڇڏيا اٿئي ٽانڊا ڏئي نه ڌڙڪي نه تڙپي هتي هر ڪا دل پئي وٽ چوڻ منهنجو لڪائي چهرو ڏسي هي تنهنجو پرين جلوو چريو ٿيندو هتي هر ڪو آ وري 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 ٿو چوانء ماڻهو ڪوئي موج نقصان ٿيو ڳچيء ۾ پونجي پوندو سو سوچيندين پو هي ڇا ٿي ويو آ وري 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 ٿو چوانء ناسي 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 چولو پائي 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 گهمي ٿو گهمي ٿو. اي سي ٽنٽ ٿئي بريڪ ته هڻو ڇڙي ٿي هارون ڏي. چيائين جو ته کنڀڙا هڻ هاڻ هڪ منو ڊرو ڪر ني. ادي مان ڦڻي ٿي ڏيانء ڀيڻ، جوئن جو بچاء ڪجانء. ادي انهي جي ڪهڙي ضرورت هئي، تون مانجي گهر پير ڀريا آئين اوهين مانجي لاء ته اهو گنج ٿي ويو نه تون هروڀرو تڪليف ڪئي ادي. تڪليف جي ڪهڙي ڳالهه آ ادي، هر مال هر شيء ته ٽي رپئي ۾ ملي پئي، پوء مان چئو کڻي ٿي وڃانس، سڪي آ اڳي ئي ڇيڳري، وينجهين ئي نٿي، هاڻي ته اڃا توکي بهانو ملي ويو آ. جو هاڻي ٻار ٿيو ٿي ته هاڻي چوندي مان ڪيئن وينجهان مان ڳوهاري آهيان. پوء هاڻي مان چيو ٻڦو پوئي ڪو چيڙ پوئي ڪو جوئان ڪا ليکان انهي کان مان چيو چڱي ته سيئي وٺي ٿي وڃانس. وٺ ادي وٺ. مير برياڻي ادي تنهنجي مير برياڻي. ماسي هي وٺو منهنجي طرفان والا. ڏاڍا سٺرا والا آهن مان ته توهان جا ٿورا ئي نه لاهي سگهندس. ماسي منهنجي طرفان هي ٻار جو اٿو هن ۾ ادڙي کي سمهارجو. آئي شهري آ، ٻيو هن هاڙ ۾ جو انهي ۾ سمهاريانس ته پاڻ هٿ سان دشمڻو ڪيانس نه. سسڻي کي چئو ته مان کي اهو رلڪا سبي ڏي، پنهنجا مهينا آهن مان کي به. ڇو مائي، سسڻي ڀلا ٺيڪو کنيو آ ڇا؟ توهان ڄڻينديون وڃو، توهان جي دهڙن جا رلڪا وري مان ٿي ٺاهيندي وڃان. ڇا ڪا مڙدار ٿي آن، ٻه ڏينهن ڀڻا ويهندينء مشن تي ته الائي گهڻا رلڪا ڪڍي ويندينء. اڌي لڱن ۾ سور هلي نٿي سگهان، ٻيو ڏسي ٿي ته جهولا لڳا پيا آهن، واڪ ئي نٿو ٿئي. فري ۾ کپائڻ جهڙي آ قرآن تي پر ڪو فري ۾ به ڪونه وٺندوئي دلوڙ رن. خوشي ڏسي ٿي نه رنن جون مان سان بيواجبيون، ڪڍ ڪو سهرو ڪرين وات دنب نستو نابود ڪرين. مان سهرو چوان ڪن توپان هلايان جو دنب ٿين. ڪڍ من مون مير ته ڇا نٿو ٿئي، هڻ دول کي ڌڪ ته اهڙو جو وڄندو جو واڄٽ ڪندو. هڪ سون جو رپيو الله ڙي الله هڪ چانديء جو رپيو الله ڙي الله هڪ چانديء جو رپيو الله ڙي الله هڪ سون جو رپيو الله ڙي الله هڪ چانديء جو رپيو الله ڙي الله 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 هڪ چانديء جو رپيو الله ڙي الله مٿي تي مٽڪي کڻي اسان جو ڀاء نچندو مٿي تي مٽڪي کڻي اسان جو ڀاء نچندو اسان جو ڀاء نچندو اسان جي ڀاڄائي نچندي اسان جو ڀاء نچندو اسان جي ڀاڄائي نچندي اسان جي ڊينبي نچندي اسان جي ڊيٻري نچندي. قرآن پڄيو تاڙي ته هڻو قضيي تي آيا هو ڇا؟ مٿي تي مٽڪي کڻي اسان جي ماء نچندي مٿي تي مٽڪي کڻي اسان جي ڀاڄائي نچندي. اي بي سي ڊي مان پڙهان جهوليلال مان چوان ون ٽو ٿري فور مان پڙهان جهوليلال مان چوان اچو اچو ننڍا ٻارو مون سان گڏ سڀئي چئو A B C D one two three four Jhulelal آيو لال جهوليلال آيو لال A B C D one two three four آيو لال جهوليلال آيو لال جهوليلال اي بي سي ڊي واڱڻ ڀينڊي کا ٽماٽو ڀڄئي ڳاٽو او ڀڄئي ڳاٽو A B C D one two three four آيو لال جهوليلال آيو لال جهوليلال. واڙي تارا گول تارا روشن تارا چلڪي وارا سانجهيء تاڻي نڪرو ٿا اڀ سڄيء ۾ پکڙو ٿا چلڪو چمڪو ساري رات ڪجي اوهان جي ڪهڙي بات واهڙ تارا گول تارا روشن تارا چلڪي وارا واھ واھ پيارو پيارو پوپٽ واھ واھ پيارو پيارو پوپٽ مٺڙو ۽ موچارو پوپٽ مٺڙو ۽ موچارو پوپٽ تارن وانگر چلڪي چمڪي تارن وانگر چلڪي چمڪي ڳاڙهو پيلو ڪارو پوپٽ ڳاڙهو پيلو پيارو پوپٽ گلڙن کي ٿو گيت ٻڌائي گلڙن کي ٿو گيت ٻڌائي مٺڙين ٻولين وارو پوپٽ واھ واھ پيارو پيارو پوپٽ. چڱو ادي هاڻي هلون ئي ٿا الا پيٽ وارو پٽ ڪري ڏيندوئي. ادي نر ڍڍا آهن الا ڏنو آ هڪڙو گنج آ مان ڪهاڻي چوان ٿي الا ڌيء ڏي ته سور سلڻ واري ته ڪا هجي نه. الا ڏيندوئي ادي. ڌيء ٿئي ته جوڙو به وٺنديسانء، مبارڪي به وٺنديسانء ۽ مان کي شٺي تي به گهرائجانء. ڄائي ناهي ناني جي مهانڊي آ، خوشي کي ته ڇڙي پنهنجي پئسن جي آ. الله ڏنو ته تنهنجو حڪم آ منهنجي ڌالي ڇيلڙي، ٻارن وارو ڦيٽر پياريانء ٻيو ڪم ئي نه ڪيانء الله تي. سبسڪرائب ته ڪيو نه توهان سبسڪرائب ڪيو ئي نه ٿا ڄڻ ڏسي ڪري مزو وٺي هليا ٿا وڃو سبسڪرائب ئي نه ٿا ڪيو. ائين ٿورئي هوندو آ ماڻهو سبسڪرائب ته ڪندو آ نه امان قلفي وارو آيو آ مونکي قلفي وٺي ڏي.